نے شب صبح نمائند تہی کار من پہ چار کوی بست شداس بکشائے خدایا کہ کشایند تہی محمد رسول
خوش نصیبم. گناہگار تہ چھس ہی لیکن توت چھس یا رسول اللہ خوشی نصیب. کیا چھس خوش نصیب ربن کرنو یت امتس کن مابوس آخری شریعت یت نازل سپو توی پیٹ قرآن توی آئی و رحمتک نبی بنیت رحمت پیغامیت فرمو دی تون دی لا تک نہ تو من رحمت اللہ. لا تک نہ تو مت ہو جاؤ نا امید من رحمت اللہ میری رحمت سے اے امتی مت گس نا امید میانی رحمت نشن بے فرمود وما ارسلنا کیلا رحمتن. اگرچہ بہ گناہگاری چوس مگر توت چوس یا رسول اللہ خوش نصیب. Yeah.
शक्त चोखा मन वीर अयरम तन लील आनमी लाशक चोखा मन वीर अयरम तन लील आनमी लाशक्त चोखा मान वीर अयरम तन लील आनमी लाशक्त चोखा मान वीर अयरम तन लील आनमी लाशक्त चोखा मन वीर अयरम तन लील आनमी ज़ियाफ़ताबे मुरसलीन अयरम तन लील आनमी गई शादा शे दिल यकीन अयरम तन तोहिस कर्याता मान मान ए मोहम्मद दे आखुर जमान तोहिस कर्याता मान मान ए मोहम्मद दे इस कर्याता मान मान ए मोहम्मद ए आखिर ज़मान गई मुनवार
للعالمين برحب زيروه نازلين اي رحمة للعالمين
برحق زیرا اے نازنی آئے رحمتن للعالمین برحق زیرا اے نازنی آئے رحمتن بالیقین ای رحمتن للعالمین
وتہ وتہ چھ ونی دیوان کت چھ وہی دار گویوان وتہ وتہ دار گویوان وتی وتی آری فنیدوان کت چھے وہی دار تیرو خود رو حل امین ایرم تن لیل علمین تجرو خود علمی ارم تلیل جبریل امین وت وت عارف ونجوان کم دپان کت چھوائی درگاہ ویوان وت وت از عارف ونجوان دپان کت چھ نبی اسوائی درگاہ ویوان تت رو خود روح المین کت پٹ رو کیاز رو کت پٹ رو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آوک وقت جبریل امین علی نبی علیہ الصلوۃ والسلام آیت سلام گزرو جبریل امین سلام یاد گزرو امدا فرموس سانو نبیو یورے یورے اے اخیوان خبرا اخیوان نربی پوٹ کوسس بایس یل نبیو فرمو سے اخیوان خبرا اے کش بائیوان خبرا دل مبارک گو تنگ تس جبریل امینس دوپن اکس لچس چون ساسن پیغمبرن پتن یہ نبی مے دپان کش بائیوان خبرا دپان دوستو دل مز گو جبریل امینس خیالا بنے آسہا تو یمس کس آسے وہی انا در دنیا اگر بہ آسہا تو یمس نبی اس کس آسے وہی انا در دنیا یہ گوز دل مز خیالا نبی اس سوری آسان مویان تت پرما چاسان کے دپان تریم لاٹھ سمام شریف سم وقت شیرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتی فرموس تل جبریلو جبریلو میں ون تو چکشی تتی وائی ونان
دپن دپس جبریلن دپس جبریلن یا رسول اللہ ستو پردو تل چھم تتی ندا گژھان سو ندا چھس بہ بوزان یہ تت مز کینچا چھم آسان کورمت بیان در دنیا وست چھس تہندس خدمتس مز تہ عرض کران فرموس جبریلا ثے نازائے سرے کورمت یہ کس چھ تتی وائے ونان عرض کور جبریلن یا رسول اللہ دو ست ساس پارس چھم اگر برو پک نور چھٹ سیتن دو ست توائی ساس پرد زد پینم بیکان فرمو وسائن رسول محترم اے جبریل آزیل گسک وہی ہند گسی صدا یہ وہی بوزک پرد تل جت تھود پردو تل دیج نظرہ کسی وہی ونان دپن یہ فرموک جبریلس تریم لاٹھ سمام شریف سیران گو جبریل دوران کیونس کال گو آدھا عرش مجید پیٹ گئی صدا دپان جبریل امین پکی برو پرما دزنم مگر حکم چسکر مترسول خدائن صلی اللہ علیہ وسلم دپان یل پک برو یم پرد تلن تھود یم پرد تلن تھود پردو تل دس نظرا تریم لاٹو سمام شریف ستے پشیرا رسول خدا دپس جبریل امینن ہرت چک پانے بنت چک پانے مے کت گیام دلس گمانے بنیا سات توئی کساسے وے نانے خود خود رسول اللہ چپانے لیکن شرع شریعت یہ نہ مانا نہیں کیا اس نے مانا شرح کات ونی نبر شرحس منصورن جلو دتنس رسول خدائن دپنس منصورو سرس پاش کرت منصورو سیر بازرس تروت توائی شرح چھپاون کیا شرح چھ لا الہ الا اللہ محمد رسول اللہ خدا ایک ہے وہی عبادت کے لائق ہے اور محمد اس کے پیارے رسول ہیں مگر یل یمو مزلو نیران چھ یل کانس زان چھس گسان کانس اندام نچ رٹان سچس ناو انسان کران سچس سوری سوری روحن یت بازر ہاوان تات چھس ننان خود خود رسول اللہ چھپانے توئی پیوں ونن وت وچ عرف بندوان کچھے وہی درگاہ ویوان تت رو خود روح الامین اے رحمتن للعالمین نئی طور ویپان علم و کلام نئی طور ویپان چھرام رام نئی طور ویپان مذہب تدین نئی طور ویپان مذہب تدین اے رحمتن للعالمین کیا کر تم شائی بے خبر کیا کر تم شائی بے خبر اج درمس لگ میت کم کم جانوار اج درمس لگ میت کم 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 جانوار سر را وچھو سر راو چھم سردار چین اے رحمتن للعالمین دس بستا ورزو نیاز عبدالکریم چار ساز بس چھو تو ہی تسمیت یاورین اے رحمتن للعالمین